C'est un homme qui aime le Thamourthis et la différence avec peut-être les autres, il aime le Chabis. Donc c'est quelqu'un qui a donné sa vie à ce pays. Il nous a interdit de faire les embuscades, de ne jamais tirer sur les gendarmes ni sur l'AMP. Il n'est pas lié chez politique. ذات مثلا غصفا نبرز ربي يعني قاعد نجبد الحوار باش كني والصبار راه يعني يذمن سي سي نوتر بريزيدون سي نوتر كاماراد باسكو لي امبل لي سامبل سي ان فرير كونت اون لوكازيون دو رونكونتري يتحمل هذه قيمه كودي المزيان يتحمل هذه الشركه كودي يون الفطور على القهوه اين مره كاين ساعه زهر سي 89 اللي في الاف اف اس ملالخ ماشي تيكت ماشي مرتين.